سلامتنا كاساتلايت تلفزيون إرساتي بصحكم كبرى سماعتنا نلومي سوني إسران حردن ميازيا زدرنا لكم زيناتات إنه فلما جن أرساتو أب جرمن تفيو زورح إرتراوي قلعة مويتو ترخيبو بجيتاتشو ردا زمراح كم في حوهات حدش كابيني جزيوم محدار تقراي كم زي قبلو أفليتو إثيوبيان كينيان أبدوباتن نقداو ملوات ككهد زي سقل سممع تفراريمان أمريكا أبيمن بزكايدو تمتقعت عير عسات غلطة سبعة قتلهم منقس ديمقراطية ريبابليك كونغو نبوليتيكاوي سلفي جوزيف كابيلا أجدوا بيت فردي تونيزيا بوديت أنصار دحنا منقستين استخصو سبات كساب سوسان ششان عمت زبتصح معصر تبينو ليك أنا باباسات كاثوليكاويت بيت كريستيان علم أبونا فرانسيس عريفهم أب جرمن فيلبرغ بعشران حاموش المجابيت كبيت مرتي بس واتسات أفيو كدلت أنحاب أولس تبهلا ودش تعمت إرتراو قلعة مويتو كم استرخبا ريدي إرنا حبيرا نزي نايز حتى لأمره أوتيزم تقام زنابرا قلعة نمركاب كابتاز تفعل على تحيزو بدرجة هجر تعو غناي مدلايت عرتات ككايد متنحو أتاريدو تغيسا بوليس جرمن بسنبت 20 ميازيا بزرقحو حبريتا أب فيلبرغ أبزركب كما جمرو بالان حدا قلعة ميتو كم سرخبة بمحبار أتين سلسة قناز كدلات أنها بأولوس كخون كم زخل دحر من أنفاتيو وتي مويتو استرخبة قلعة إيرتراو بأولوس مهانو ترقاقيسو متفو عاوي شغلوت فتيروس أنها بأولوس موتو عاب إيرتراويان كبير حزن نسيب الله بقاتو جيتاتشو ردا زمراح كان فيه وعاتن تحدث تمسرتا جزيو كابيني جزيو محدار تقراي زي حقافن زي حقاون بمبال كم زنصاقو تيكفاه إثيوبيا حبيرو جوجل أتو جيتاتشو تمالي 20 ميازيا بزوجو مجلسي أتدليتن نايتي بدكتور دبرتيون زمراح وجن حوهات تراي بمسمع كم زقامات جلسون زي حوافي زبلون كابيني أبتي كلل سفيح وكلنا نمتصبراغ بقطف كرم حتيتو عبتا جراي بعلوة منقستي سلطان كاب زتحاز 4 معالتي تقصير الله زبالات مجلتي اتحجيز الله ودادبا حقونات زقودولو مخانون عبرت سبت جراي وسنت بلوتيكاوي تواسعتن مشارختي أكلاتن زتقالل كم زيكونن بمجلاس اتوججله اتي كابيني داقم كم عراران فدرال منقستن هجراوي محبرسابن عفليتو كم زلو عرديو يتبليتنا الجنرال تادس ورد زمراح حدش جيزاو محدار بوغانو كابيني جيزاو محدار كل تقراي سرح كم زجمر عفلتو الله بقاتو جيتاتشو ردا زمراح زنبالا كابيني جيزاو محدار عبالاتو كاب 27 عب 21 قطري مكتلات بريزيدنت دما كاب كلتن عب حدا كم زقودل زقابارة اتحدش بريزيدنت مكتلو من كغون كم زخون زاكيت عفلت انزالله مستي قداي قربس لهم سبات قنا مور حقن مكتل ابون برح وهات اتو اماني راسفا كخون كم زغل يقمتو قال تقارو لو تنز طلبو حتتات منسيات زملس حدش كابيني جيزو محرار ايت مسرتان بنبال تحدش بريزيدنت جيزو محرار يرقفو لسنا الجنرال تادس ورده نمدم مرقطها حدش كابيني جيزو محرار بزملكات ابزوصو مجلسي تقراي كام عمق بوليتيكاو عقرقر كتوصع لوايلو كابز حلفو كل تعمتات جيزو محرار بزح صبغن حماقن نغرات كم زغاطمو زغلص لسنا الجنرال تادس ورده نت صبغ نغزا رسخانه حماق دمان خلوت مها بايكالنيو إلو نهزبن هاجرن سقودو بوليتيكا قراربا نقدفو قبل دما وسيخو ليتنال جنرال تادس ورده أبتي أب قربا أوان ككايد تحسيبو زلو سنة سرعات ممرقتا أتو جيتاتشو ردان كالوت مرحتي جيزو محدار نبرن كركبو وقعو عدما قريب الله ليتنال جنرال تادس ورده بمخنيات بعد فاسيكا أبز سمعو نايمكو عبز حكوم ملخت دما أبز عمت زي تمزابلتين أبقزقوم نايم ملاسة سرحات كسالتيو أم عقوبي مأكلات نصنحو دما نابرقوم نمحياش أتاكروك وهابيو إلو أزي كم زيدون كالله وتم ببرازيدنت جيزو محرار نبر أتو جيتاتشو رده تعقيدهم زنبرو مرحت سراويت تقراي بحدش بريزيدنت ليتنال جنرال تادس ورده اقدوم كم سلعلهم تحبيرو ميجر جنرال يوحنس ولدي جرجيس برغادير جنرال مقبي هايلن ميجر جنرال معشو بينن قبل اليوم تنبيرو زنبر اقدا كب 15 ميازيا 2025 جميرو كم سلعله زقلص دبدابه بصيحو مالا بزي كازي ببريزنت جيتاتشو ردا تسنابيتو زنبر ليتنال جنرال فسها كيدانو حلافي بيرو سلام دحنتن كل تግራይ ኮይኑ ተመዚዙ ከም ዘሎ ሬድዮ ዋዜማ ሓቢራ
ኢትዮጵያን ኬንያን ድሕርና ክልተ ዓመታት ዘተ ኣውሽጢ መቃን ነፃ ንግዲ ኣህጉር ኣፍሪቃ ክልታዊ ንግዲ ንምጥጣሕ ዝኽእለን ስምምዕ ከም ዝተፈራረማ ጋዜጣ ካፒታል ሓቢራ። በዚ መሰረት ኣብዶባት ክልቲአን ሃገራት ኣብ መንጎ ክልል ኦሮሚያ ናይ ኢትዮጵያ ናይ ኬንያ ማርሳቢት ካውንቲን ኣብ ዝርከብ ከባቢ ሞያለ ክሳብ $1,000 ናይ ዝግመት ኣቑሑ ንግዳዊ ልውውጥ ክግበር እዩ። እዚ ኣብ ሞምባሳ ዝተዛዘመ ስምምዕ ኣገባባት ንግዲ ብምቅላል ዞባዊ ውህደትን ምዕማቕን ቁጠባዊ ርክብ ክልቲአን ጎረቤት ሃገራት ምዕባይን ዝዓለመ ምዃኑ ተገሊጹ። ብመሰረት እቲ ሓድሽ ስምምዕ እቲ ንግዳዊ ቀጽሪ ንውሽጢ ኢትዮጵያ 50 ኪሎ ሜትር ኣብ ውሽጢ ኬንያ ድማ 100 ኪሎ ሜትር ዝሽፍን እዩ። ኣብ ውሽጢ እዚ ዝተመደበ ከባቢ ኣቑሑን ኣገልግሎታትን ብዝተነከየ ታሪፍን ብዝወሓደ ቢሮክራሲያዊ መሰናኽላት ክውሕዙ ትፅቢት ይግበር። እቲ ንግዳዊ ቀጽሪ ቁጠባ ውሽጢ ሃገር ንምብርባር ብክልቲኡ ወገናት ንኣሽቱን ማእከሎትን ትካላት ዕድላት ምፍጣር ዝተዳለወ ምዃኑ ተገሊጹሎ። ኣብቲ ዞባ ዝነጥፉ ኣነጋዶ ኣብ ወርሒ ክሳብ 4 ግዜ $1,000 ንግዳዊ ዕድግን መሸጣን ከም ዘኽእሉ ይገልጽ። ኣሜሪካ ብ20 ሚያዝያ ኣብ ሰንዓ ርእሰ ከተማ የመን ዘካየደቶ መጥቃዕቲ ነፈርቲ 12 ሰባት ከም ዝሞቱን 30 ካልኦት ከም ዝቆሰሉን ኣልጀዚራ ሓቢሩ። እቲ ደብዳባት ኣብታ ካብ 2014 ኣትሒዛ ኣብ ትሕቲ ምቁፅጻር ሑቲ ዘላ ከተማ ሰንዓ ኣብ ከባቢ ኣሲር ኣብ ዝርከብ ፕሮጀክትን ከም ዝተፈጸመ ማዕከናት ዜና ሑቲ ብ20 ሚያዝያ ሓቢረን። እዚ ሓድሽ መጥቃዕቲ ኣሜሪካ ኣብ ወደብን ማዕረፎ ነፈርትን ሆደኢዳ 13 መጥቃዕታት ድሕሪ ምፍጻማ ድሕሪ ሓደ መዓልቲ ክኸውን እንከሎ ቅድሚ 3 መዓልታት ድማ ኣብ ወደብ ራስ ኢሳ ቀታሊ መጥቃዕቲ ፈጺማ ምንባራ ይዝከር። ምምሕዳር ፕረዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ወርሒ መጋቢት ኣብ ልዕሊ ሑቲ ዓብይ ወታደራዊ መጥቃዕቲ ክካየድ ካብ ዝእውጅ ንድሓር ልዕሊ 200 ሰባት ተቐቲሎም ኣለው። መንግስቲ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ንፖለቲካዊ ሰልፊ ፕረዚደንት ነበር ጆሴፍ ካቢላ ከም ዝኣገዱን ንብረቱ መንግስቲ ክርከቦ ከም ዝወሰነን ሮይተርስ ሓቢሩ። መንግስቲ ኮንጎ ናብዚ ውሳነ ዝበጽሐ ሰልፊ ዳግመ ህንጸትን ዴሞክራሲን ናይ ካቢላ ኣብ ምብራቕ እቲ ሃገር ዝርከቡ ብሩዋንዳ ዝድገፉ ተቃዋምቲ M23 ከም ዝድግፍ ድሕሪ ምኽሳስ እዩ። ካብ 2001 ክሳብ 2019 ነቲ ሃገር ዝመርሐን ኣብ ልዕሊኡ ህዝባዊ ተቃውሞታት ድሕሪ ምህጉሃሩ ካብ ስልጣኑ ዝተኣልየን ወዲ 53 ዓመት ካቢላ ናብ ኮንጎ ተመሊሱ ነቲ ኩናት ፍታሕ ኣብ ምንዳይ ክሕግዝ ከም ዝደሊ ምግላጹ ይፍለጥ። ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት ኮንጎ ብ19 ሚያዝያ ኣጋምሸት ኣብ ዝሃቦ መግለጺ ሰልፊ ካቢላ ንተቃወምቲ M23 ብምሕጋዙ ካብ ንጥፈታቱ ከም ዝተኣገደ ክገልጽ እንከሎ ሚኒስትሪ ፍትሒ ድማ ኣብ ልዕሊ ንብረትን ካልኦት መራሕትን ናይቲ ሰልፊ እገዳ ክውሰድ ምዃኑ ኣፍሊጡሎ። ኣኽበርቲ ሕጊ ኣብ ልዕሊ እቲ ፖለቲካዊ ሰልፍን ንብረቱን መስርሕ ክጅምሩ መምርሒ ተዋሂቦም ከም ዘሎም ድማ ሓቢሩ። ዝርዝር ናይቲ ክስታት ግን ኣይተዋህበን። ጸሓፊ ናይቲ ሰልፊ ፈርዲናንድ ካምቤረን ሮይተርስ ኣብ ዝሃቦ መግለጺ እቲ እገዳ ንቕዋምን ሕግታትን ኮንጎ ብግልጽ ዝተሓሰዩ ክብል ወቒሱ። ምንቅስቓስ ተቃዋምቲ M23 ካብ መጀመርያ ናይዚ ዓመት ዝጀሚሩ ኣብቲ ብማዕድንን ዝሃብተመ ምብራቓዊ ክፋል እቲ ሃገር ክልተ ዓበይቲ ከተማታት ተቆጻጺሩ ከም ዘሎ ይፍለጥ። ቤት ፍርዲ ቱኒዝያ ብውዲት ኣንጻር ድሕነት መንግስቲ ብዝተጠርጠሩ ክሱታት ካብ 13 ክሳብ 66 ዓመት ዝበጽሕ ማእሰርቲ ከም ዝፈረዶም ኣገልግሎት ዜና ኣናዱሉ ብ19 ሚያዝያ ሓቢሩ። እቲ ቤት ፍርዲ ኣብ ልዕሊ ፍሉጣት ፖለቲከኛታት ዝርከቦም ልዕሊ 40 ውልቀ ሰባት ከም ዝተበየነ ማዕከናት ዜና ቱኒዝያ ሓቢረን። ነቲ ብ19 ሚያዝያ ኣጋምሸት ዝተዋህበ ውሳነታት ቤት ፍርዲ ብመሰረት ሕጊ ቱኒዝያ ፍሩዳት ይግባይ ክብሉ ክፉት ምዃኑ ተፈሊጡ። ካብቶም ዝተፈርዱ ኣባላት ምንቅስቓስ ኤናህዳ መራሒኡ ናውረዲን ቤሪ፣ ሓላፊ ቤት ጽሕፈት ፕረዚደንት ነበር ራቸድ ጋናውቺን ዋና ጸሓፊ ሰልፊ ሪፐብሊካን ኢሳም ቸቢን ይርከቦም። ካልኦት ምስ ጥምረት ተቃዋምቲ ግንባር ሃገራዊ ድሕነት ዝተኣሰሩውን ኣለዎም። እቲ ዝቐረበ ክስታት ውሽጣውን ግዳማውን ጸጥታ መንግስቲ ንምድኻም ውዲት ምፍጻም ጉጅለታት ግብረ ሽበራ ምቋምን ብናዓቢ ማሕበራት መንግስቲ ንምቕያር ምፍታንን ዘጠቓለለ እዩ። እቲ ቤት ፍርዲ ነቶም ካብቲ ሃገር ዝሃደሙ እውን ኣብ ዘይተረኽብሉ መጋበያ ፈሪድዎም ኣሎ። ምንቅስቓስ ኢናህዳ እቲ ኣብ ልዕሊ ተቃዋምቲ ፖለቲከኛታት ዝውሃብ ዘሎ ፍርዲ ብምኹናን ተኸሰስቲ ገበነኛታት ምዃኖም ዘረጋግጽ መርትዖ ኣብ ዘይብሉ ብግልጽን ፍጹም ዝተዛብዐን
ፍርዳዊ መስርሕ ብይናት ከም ዝተዋህበ ገሊጹ ተካላት ተጠባቕቲ ሰብኣዊ መሰላት ተቃዋምቲ ውድባትን ነቲ ጉዳይ ፖለቲካዊ ድራኸ ዘለዎ ብምባል ኮኒኖም ኣካል ናይቲ ኣብ ልዕሊ ፕረዚደንት ካይስ ስዒድ ንዝካየድ ዘሎ ተቃውሞ ንምዕፋን ዝግበር ሰፊሕ ጻዕሪ ምዃኑ ድማ ገሊጾም ንኣስታት 12 ዓመታት ንካቶሊካዊት ቤተክርስትያን ዓለም ብመንፈሳዊ መርሒነት ዘገልገሉ ኣቡነ ፍራንሲስ ብሕማም ከሳቀዩ ድሕሪ ምጽናሕ ሎሚ 21 ሚያዝያ ንግሆ ብሞት ካብዚ ዓለም ከም ዝተፈልዩ ቫቲካን ገሊጻ እቶም ጳጳስ ትማሊ ሰንበት 20 ሚያዝያ 2025 ምስ ምክትል ፕረዚደንት ኣሜሪካ ጄዲ ቫይነስ ተራኺቦም መንባሮም ካብቲ ሃገር ዝተዘርግሐ ሓበሬታ ይመልከት ኤሪሳት ንመላእ ሰዓብቲ ካቶሊካዊት ቤተክርስትያን ጽንዓት ይሃብኩም ትብል كبرات تعتدلتنا نزسعات الدرنا لكم زيناتات أبزنزازم أبقى تعلي بخالو تحسوك السامر رخاب سوسناين من الكوم